آية. بسم الله والصلاة والسلام على رسول الله. اللهم صل على محمد وسلم. بسم الله الحمد لله الصلاة والسلام على رسول الله صلى الله عليه وسلم. بلوغ المرام من أدلة الأحكام. بلوغ المرام باب الدية. باب الدية حديثة كما تكافي 100 79 jira guyyaan 19 jiini 4 barri 1444 jirra hijiraa irraa Keeniyaa magaalaa Naaroobii masgiida Oromoo karaa lamaatti darsii deemtu. Naam. وعن عبد الله بن عمرو بن العاص رضي الله تعالى عنهما رب سلمين الرها جالته أن رسول الله اللهم صل على محمد وسلم. أكجتكم صلوا على النبي يا أيها الذين آمنوا وسلموا تسليما جنكن. اللهم صل على محمد وسلم جنامي كقرآن كيست إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما تنكون. اللهم صل على محمد وسلم تجتنتن. نعم. قال نجد ألا رجا إن دية الخطأ جمان دوغورا نما جيسن شبه العمد كبيكا فكاتو كان لالان جمان دوغورا أما يو نمني ظاهر أجلالو بيكا نما جيسن فكاتو ما كان بالصوت نم هلانجين نما تميو نمني فقولالو وما أجيسو في تمارو فكاتامي هلانجين تماني أجيسو والعصا أولي هركاك أبو أولي متى كيسة تمي سمو تنفور واهو أجيسو أولي اللي ولا الظاهر جزين كان أولي انتمو تانو وما بيكا فكاتامي هاي وان أولي نجيسن جي 100 من الإبل إن اللي قالوا ما دباجد منها إسيسا إرى إبسان كيسا 40 في بطونها 40 كغرا إسي كيسا أولادها إلمون غرا جرو جتشون إسا رميسا إسا دالو جتشو دربا قال رماك أبو جتشو كا إلمون غرا كيسا جرو كدالو جاكو أنفقه قال 40 نسا 30 أمو جزا 30 أمو هيكا. أخرجه أبو داود والنسائي وابن ماجه. أيه. وصححه ابن حبان. سيقاته. وعن ابن عباس رضي الله تعالى عنهما. نعم. عن النبي ماجد. أما يو أنا من كان إجلالو وما بيه كان فكاتو يقولي إنما دانن إن هو يقولي أما نما أجيبتي سمو كيسن نما كيسن جرومي يو هلنجين نانن هلنجين لي ونما أجيبتي كيادا نما تيت أبا هلنجين نانو كهوا أجيسو فتا دلن سمو سنين مالي يو أمو ظاهرة كنت الأولى على المال فكات بيكا فكات إذا عن النبي اللهم صل على محمد وسلم. نعم. قال نجده هذه وهذه كنو هذه وهذه تنفتون جد أكنك كبه سواء جزء كتاب الرالي والجينة ملالين إلا تنفتون جد أكنك كبه تام يفتم وبتني لما بيتني مكاسي بيتار مقام بيت الله أبا قلت بجامع يوكا موجي جد وبتكو تنفتون جد أكنك كبه رسولي ما كذي كبا गरम कर देती محمد كذي ميت إيه أكنا كبا لا تونيرتون والكتاجد شامي موقف أبا قلتون سواء والكتاجد يعني الخنصر والإبهام خنصر في إبهام شامي وكان موقف أبا قلتون والكتاجد قمانسي نيالي وكان موقف وكان شامي إيه أفان هدو كبا إيه أمبيت وذي قبني كهنتينو مكا كبا تنسر كنسر وسطى سبابة إبهام موجي فلفلتش موتش الرابش أبودش كن أولينجر كوبا ساد أبا إن فلفل جانكن كوبا ساد أبا تاو كان قبرا كب غرمكو وان تاو تا يو كاوان برا أول كب أولينجر نعم آية رواه البخاري. بخاري تو ديسجد. ولأبي داود والترمذي. أبي داود في الليل الترمذي في الليل نجرايا. الأصابع سواء. Qubbee hundinuu waluma qixaa jee ka harkaa ta'e ka miilaa ta'e gumaan isaa. والأسنان سواء. Ilkeen illee hundinuu waluma qixa. Ta aanannoo tunii fi a'oon illee a'oon jabaa fakkaatami ko aanan illee nyaan tun laaftuumi ilka aanannoo tun yookaan seerreen tun ilkaan fuulduraa tun ilkaan illee waluma qixa. الثنية والضرس سواء. Saniyyaa fi darsi ilkaan fuulduraa tun aanannoon fi a'oon illee waluma qixaa jee. ولابن حبان. Ibnu Hibbaaniif ni jira. دية أصابع اليدين. Gumaan qubboolee miilaa. والرجلين. Yadeeni jedhe harka lameenii jechuun warri rijileen ka miilaallee miila lameenillee. سواء. Waluma qixaa jedhe yadeeni harka lamaa fi rijileen miila lamaallee waluma qixa. 10 من الإبل. Gaala 10 10. لكل إصبع. Cufuma qubbeeniitiif tokkochi ku gaala 10 quba tokkicha namarraa kunnaan gaala 10 kanfala. وعن عمرو بن شعيب عن أبيه عن جده. Isuma gaal harki qubni harki tokkochi qubaa kam qaba? Gaala hagam? Ati yoo maal murte harka kana kabajaa dhabe jedhanii muran mallaqa hagamii qahaata? Kama silaa gumaa isaatu gaala 50 ta'e harka kana mallaqa hagamiif nama muran yoo hattu? Dirhama 3 yookaan ruuboo dinaaraat gaala tokkicha bitti womaan bittuyyuu jechuu mee kabajaa waan namaas harka silaa gaala 50 sii kanfalani ati dinaara ruuboo dinaara dirhama 3 si muran adaba dhabdee jechuu hattuun il salphattu waan ajaa'ibaa silaa oduu akkanaa namni si mure gaala 50 sii baasan yoo hatte ammoo woma nifiroo takkatti dinnichaa nifiroo takkatti hin binneef harka si muran jechuudha. Maaliif? Ilkeen quba jaba. Ilkeen takkatti ilkee 5 yoo cabsan gaala 5 ilkeen 5 gaala ilkeen 5 yoo cabsan gaala 25 harka 5 gaala 50. Harkaan maal godhate ilkee gariin of keessaa iyyuu baasee dahabatti godhatu jira beek bareeduminaa akkana dirrigaan turte yeroo ijoollee takka ijoollee asii tokko irratti haaya goofaree geedoon hin dhaabbatte hin harka eessaa fuudhanii dhaabani. وعن عمرو بن شعيب عن أبيه عن جده. آية. رفعه. ol galchee. قال. قال ni jedhe. من تطبب. Namni dawaa namaa godhe jedhe warra waa dawaa gootan. ولم يكن بالطب. Sheekonni gariin ilmii guddoo qabdu xibbi seentee gara hadiisaa as deebuu dhabde hagamtu jira. Xibbii kana yoo barate bee namni as hin deebu. Ka xibbii san godhuu tolchuu hin beekne jechuun doktorummaa ka waa dawaa namaa godhuu hin beekne. ولم يكن بالطب معروفا. beekamaa kan taane ka eebbifamee amma doktorillee ka yuunivarsiitii irraa eebbifamee gurii ba'u jiraame amma neersiinillee biyya keenya dur beektanii nama waan baranne faatu limmee nama waraanaan turre argine nama dhibame kan nama naaffise fa'aa jira beekaa. Kan miila laamsessee jira laalam namni doktorum yoo eebbifamee ba'ee hin beekaa mere sun kaleenjee ba'e yoo namni ogummaa san hin qabne jedhe. فأصاب نفسا. لبو يو توك جچون سبب سا لبو يو باته. فما دونها. ولبو اسيله ميل لامش سوف اجرا وا اددا تجرا ميره. فهو ضامن. ني كفلاج وان بين كيس سين. أخرجه الدارقطني وصححه الحاكم. حاكم اللي صحيح قته. وهو عند أبي داود والنسائي وغيرهما. والرب رابرة اللي. إلا أن من أرسله. Nama mursala godhetu mursala jechuun wal أقوى irra jabaadhaa jedhe. ممن وصله. Nama rasuula galcheetu ammoo akkasuma hukumiin waan hin beekne tokko yoo dalagde maal goota ni kanfalta jechuudha. Oo ogummaa qabaatte ammoo ogummaa qabdaa rakkoo hin qabu. Ee gumaa dogoggoraati. Inni waan hin beekne seenee ajjeesuuf hin dalanne ammoo gumaa dogoggoraa kafala. Qoratuu miti dalagaa san hin beekne. Ogeessiin fakkeenya ogeessaa fi namni ogummaa hin qabne tokko marfee si gora marfee nama waraanaa jiru namni waa baratee hin jirre waan namaa fudhateetu. Kan leenjii takka hin qabne hatta neersiyyuu hin baran kana waraanoo hagamtu jira. Rabbumaan nama baase malee naaf nama naaffise. Inni ka ogummaatti qabu rakkoo hin qabu. Naam. وعنه رضي الله تعالى عنه آية أن النبي اللهم صل على محمد وسلم. نعم. قال نجد في المواضح مدى لفي مدفت كيست خمس من الإبل. قال شنتكم فلماجد. رواه أحمد والأربعة. كنو warra buluuga barate gumaallee akka itti fitu beeka jaaroleetu beeka jedhan jaarolee ogummaa qabaa kun suni guyya maqda kafalee kafalu maal taare dhiiga namaa waa balleessanii sun ka akkamii kanfalama beektanii gumaa tana bakka kamii jira qaxaa jira amdi jira shibul amdi jira sun kamiin kanfala ka qaxaa kanfala bakka shani qoodan jechuu bakka kun amma dogoggora akka nama waan biraa darbatu waan biraa ajjeeftee jechuu sun dogoggora kanfala gumaa dogoggoraa. نعم. خمس من الإبل. شنجد قال الرا. رواه أحمد والأربعة. أحمد أوديس أوري أفور اللي. وزاد أحمد. أحمد ندبلي. والأصابع سواء. قبي ولمكتاج. كلهن. شفتي ثانيتو. 10 من الإبل. كرنا كدن قال الرا. وصححه ابن خزيمة وابن الجارود. أي صحيح قتيج. وعنه رضي الله تعالى عنه قال نجد قال رسول الله اللهم صل على محمد وسلم. نعم. عقل أهل الذمة قما ور كافر آدين تاني جري بالما ولين تنجاني نصف عقل المسلمين. إنا قما إسلاماتي جري. رواه أحمد والأربعة. أحمد توزيز ورافر اللي. ولفظ أبي داود. لفظ أنتم أبي داود تيجي. دية المعاهد قما وراد تاني نصف دية الحر. كت قما بلساتي جد. وللنسائي نسائي بن جراجد عقل المرأة قما نلا دبرتوتا مثل عقل الرجل. فكاتم قما ديرتشاتي جد. حتى يبلغ الثلث أكا أوفي ثلث قوت من ديتها قما سيرا. وصححه ابن خزيمة. وعنه رضي الله تعالى وعنه رضي الله تعالى عنه قال نجد قال رسول الله اللهم صل على محمد وسلم. نعم. ثلث قوت جچو jala dhufee fakkeenyaaf ka 10tu jira ka 5tu jira oofee haga bakka san ga'utu yoo achi ga'e wal dida jechuudha. Achi irra gargar baa jechuudha. Haga achi qixxee madaqaa fakkeenyaaf ka 5tu jira miti ka 5 irraa ka'e 10tu jira. Gumaan 5 maal fa'a? Ilkaan fa'a. Ka 10 yoo qubbeen fa'a. Ka madaa onnaa mul'iste yoo 15. Ofee yoo sulusa ga'e achi adda ba'a jechuu isaati. Walqixaa miti ka dhalaaf ka dhiiraa. Cinaa dhiiraati dhala. Gumaan isii. Eh? Horii dhibba warri horii qabnu horii gaalillee in ba'e gaafa honnaa rasuulli gaalaa fi gaalaaf loon nama torba torba irraan qalaan jenne. Warri loon qabu rimeessa kennaa mukaawwan gurgurtaa. نعم. وعنه رضي الله تعالى عنه قال قال نجد قال رسول الله اللهم صل على محمد وسلم. نعم. عقل شبه العمد قمان بيكا فكاتو يجو مغلظ ججب كم فلاني جد مغلظ ججب مثل عقل العمد فكاتا ما قمان ما بيكا أنا ما جيسي كفل أبان سني أجيفهم مالي أما غراغرمان نما أجيسني أجيسن ولا يقتل صاحبه صاحبتي نما أجيسن أمو أجيفهم غراغرما إذا كان أمو يوفد أني أجيسن نما بيكا نما أجيس يوفد أن قما فرطا قما نمو تكما نججبان وذلك أن ينزو الشيطان سني شيطاني ولي كاسين شيطاناتي جد شيطان ما تولي كاسه ودمولين تان أبو كان تان مال أمو متر وان هركاكا بني ولدربتني مال والقرآن شيطان ولي كاسه جد فتكون دماء أكد إني تاتو شيطاني قموا ولين ما كاسو بيتني جدونا ما إني أرجمي والأجيسو سام فدا شيطاني سمانا كا قبض أمو ولي كاته شيطاني ولي كاسه نما جدو أجيسي بين الناس جدونا ما في غير ضغينة دين ما ملت لا نمني كان دين ما ولي تنكبن ولا حمل سلاح ميشا ولي باتني ولي غني ولي اجمنا يعني كوشي وكنا مشيكي قبتني ودول اي كنتانه شيطان ما ولي كاسه دين ما تكملت. اخرجه الدار قطني وضعفه. اما قسم حكمين. وعن ابن عباس رضي الله تعالى عنهما قال قال نجد قتل رجل رجلا قتلني أجيسي رجل رجلا قربان قربا أجيسي قربان تكو قربا تكو على عهد رسول الله اللهم صل على محمد وسلم زمن رسول ارقم ربي. فجعل النبي اللهم صل على محمد وسلم ارقم ربي نقوله ديته قما إسا 12,000 12,000 درهم كدني لما غديجي كما كدلم. رواه الأربعة والرفرتو ديسه. ورجح النسائي وأبو حاتم إرساله مرسل جاد ابني. وعن أبي رسمة قال إيه مرسل جاتون قام مرسل تاي أمد قياسني دينها ور ديناراتي ديناركم متكا غديمره رسول ديناركم متكا درهم غمتا ديناري تو كوجي درهم غمتا كدلما ايه سني بولي قياسني سني رغون تنتا. نعم. وعن أبي رثمة هيا قال نجد أتيت النبي اللهم صل على محمد وسلم ارقم ربي ترفيجد ومعي ابني نولي المكية جراجد المولين ديما أبا في الماء جرتن يام نولي المي دمينا كم تريرو دميني فيه آية. فقال نجد من هذا رسولي من هذا إيه نكون جدين فقلت ابني المكية جدين وأشهد به رقابة يا رقابة المكية انك كدكوان جد رقابة المكية جد انك كدكوان جدود رقابة المكية جد أكوان جد وجلا فرتارني رقام باكل المكية تو جرير. فقال نجي رسولني أما إنه أما دمك. إنه شأن إنه لا يجني عليك. Ilmi kee kun badii sirratti hin dalaginii jedhe. ولا تجني عليه. Atillee badii irratti isa irratti hin dalagin, wal eeggadhaa jedhe abbaaf ilmoon. رواه النسائي وأبو داود. رواه النسائي وأبو داود odeesse hadiis. وصححه ابن خزيمة وابن الجارود. Ayyee.